ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات۔ شرپمندیں گوشداروک ءُ چاروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، گوستگیں دو بہرانی تہا ما وتی مراگش ءِ تہا سید ہاشمی ءِ شاعری ءِ تہا صنعتانی، بزاں شعری صنعتانی کارمرزی ءِ بابت ءَ گپ جتگ ات۔ بندات ءَ ما آئی ءِ انٹروڈکشن، یک پجارے کنائینتگ ات ءُ پدا یک بہرے ءِ تہا، دومی بہر ءِ تہا ما دو صنعتانی ہم بابت ءَ گپ جتگ ات کہ آ صنعت لفظی اتنت۔ کہ انچو کہ ما صنعتانی بابت ءَ گپ جت، صنعتانی دو بہر انت، یکے صنعت لفظی، یکے صنعت معنوی۔ صنعت لفظی، آئی ءِ دو بہر ما شمارا گوشتگ ات گوں، آہانی درور ہم داتگ ات کہ سید ہاشمی ءَ چون چطور کارمرز کتگ انت ہما صنعتانی۔ نوں ما کائیں صنعت معنوی ءِ نیمگ ءَ کہ اے صنعت ءِ تہا من کہ ونتا چارتا، سید ءَ وتی شعر ءِ تہا صنعت معنوی چہ صنعت لفظی ءَ گیش ءَ چہ گیش کارمرز کتا۔ نوں ما کائیں صنعت معنوی ءِ نیمگ ءَ کہ آئی ءِ یک بہرے صنعت حسن تحلیل۔ ما آئی ءِ جند ءِ بابت ءَ شمارا گوشیں گوں کہ اے چی یے ءُ پدا آیانی درور ءَ ہم دئیں کہ سید ءَ اے چونی ءَ کارمرز کتگ انت وتی شاعری ءِ تہا۔ صنعت حسن تحلیل اے صنائع معنوی ءِ یک تہرے۔ ما عربی ءَ تحلیل ءِ مانا ءُ بزانت سوب ءِ گیشینگ یا سوب ءِ باروا گوشگ۔ گالبند ءِ ردا ایشی ءِ بزانت یک کارے یا چیزے چہ مردم ءِ دلگوش ءَ ترینگ ءُ دگہ سوبے بیان کنگ، بلے آئی ءِ تہا شاعرانہ نوکی ءُ زیبائی بہ بیت۔ نوں ادا سید ہاشمی ءِ اے شعر ءَ پہ درور بچارت کہ گوشگا انت کہ اگاں پولنگ بکن تنگہیں گوناب گلے، اگاں پولنگ بکن تنگہیں گوناب گلے، مئے ما تامور دیاں دیدگاں حیران کناں۔ اے شعر تراپکنی ترمپ ءِ تاکدیم 89 ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ نوں اے شعر ءِ تہا کہ ہما صنعت کارمرز کنگ بوتگ، صنعت حسن تحلیل، اے شعر ءِ تہا میم ءِ کور کنگ ءُ دیدگاں حیران کنگ اے صنعت ءِ کارمرزی ءِ جوانیں درورے۔ دگہ درور ءَ ہم بچارت کہ سید ءَ چون کارمرز کتگ انت۔ داشتگ انت وہد ءَ پرچہ ترندیں گام، کئی وشیں توار پیداک انت۔ یا کہ گلا ایر کرتگ دستانی دل ءَ دیم، گوشئے رہل ءِ سرا دریں کتابیں۔ ءُ ہمے رنگا چہ روچے کہ وتی گوناب ءَ ماہرنگ ءَ چیر داتگ، چہ روچے کہ وتی گوناب ءَ ماہرنگ ءَ چیر داتگ، پہ من اے زندمانی ہم تہاریں ژیمب ءُ گر بوتگ۔ نوں ما دیمتری صنعت ءِ نیمگا کائیں کہ آ انت صنعت تضاد۔ شعر ءِ تہا دو انچیں لبزاں یک جاگہ کنگ کہ آہانی دروشم ءُ مانا ءُ بزانت یکے دومی ءِ چپ بہ بنت، بزاں اپوزٹ بہ بنت۔ ایشی ءِ درور ءَ ما شمارا دیمتر ءَ ہم گوشیں گوں۔ ایشی ءَ صنعت تواک ہوں گوشنت عربی ءِ تہا۔ ادا بچارت کہ سید ءَ اے صنعت تضاد چون وتی شاعری ءِ توکا کارمرز کتگ۔ نگرہیں روچ ءُ تلاہیں شپ ءِ انسرتگیں درد۔ نگرہیں روچ ءُ تلاہیں شپ ءِ انسرتگیں درد، اے نہ ساچنت من ارسیاں سرشان کناں۔ اے شعر ءِ تہا نگرہیں روچ ءُ تلاہیں شپ ءِ کارمرزی، اگاں شما شہ ہورتی ءَ بچارئے، تا شپ ءُ روچ دوئیں یکے دومی ءِ چپ انت۔ یک نیمگے شپ ءَ، یک نیمگے روچ ءَ۔ نگرہیں روچ ءُ تلاہیں شپ۔ سید ءِ اے شعر صنعت ءِ تضاد ءِ زیبداریں تجربگے۔ ایشی ءِ تہا دو گال کہ یکے دومی ءَ دگری دارنت، نوں ادا بچار ات کہ اے سچکانیں سسا ءِ تہا یک دستونکے ءَ چہ شعریں کہ گرمیں جل پہ تو کتر ءُ ہونک کنت۔ گرمیں جل، ہیال دارگی جل ءُ کتر۔ گرمیں جل پہ تو کتر ءُ ہونک کنت، کتر ءُ ہونک پہ من گرمیں جل۔ ادا کتر ءُ جل یکے دومی ءِ چپ انت، یکے دومی ءِ دیم پہ دیم ءَ اوشتاتگ انت، یکے کتر انت، یکے جل انت۔ نوں ما سید گنج ءَ چاریں کہ جل ءِ بزانت چی انت۔ گرمیں پر، دگہ مانا ایشی ہم است کہ دریا ءِ آپ جل جنت، بزاں شہمیت، پلانی پہ زر ءَ جل جنت، بزاں پہ زر ءَ سک بے تاہیر انت، سکیں گرمیں نیم روچ۔ بلے ادا سید ءَ جل بزاں گرمیں پر ءِ بزانت زرتگ ءُ کتر بزاں برف۔ نوں جل ءُ برف دوئیں یکے دومی ءِ چپ انت۔ پمیشکا ایشی ءَ صنعت ءِ تضاد گوشنت۔ دیمتری کہ صنعت انت، آ انت صنعت ءِ سوال ءُ جواب۔ اے باز زیبداریں صنعتے ءُ ایشی ءِ تہا کہ استیں مئے بلوچ ایدگہ شاعراں ہم تجربہ کاری کتا۔ اے علم ءِ بدیع ءِ یک تہرے کہ ایشی ءِ تہا شعر ءِ یک بندے ءِ تہا جست کنگ بی ءُ دومی بند ءِ تہا شاعر وت پسو دنت۔ ہمے صنعت ءَ سید کارمرز کنت ءُ گوشیت، من جست کت ہون چیا ہنیاں ہوارین ئے؟ من جست کت ہون چیا ہنیاں ہوارین ئے؟ جوابی دات، دل ءَ سہریں رنگ پسند انت۔ ادا بچار، سوال جست ءُ پسو انت، سوال ءُ جواب انت۔ ءُ اے صنعت ءِ تہا واجہ عابد آسکانی ءِ یک سرجمیں دستونکے است انت کہ آ شمئے دیما گوستا۔ اگاں نہ شما منا موکل دیئے، گڑا من اے دستونک ءَ واجہ عابد آسکانی ءِ پہ شما ندر کناں۔ عابد آسکانی ءِ دستونک اے ہم کہ است صنعت ءِ سوال ءُ جواب ءِ تہا کیت۔ گوشتے آہوگیاں تردان ءَ بہارا کایاں۔ گوشتے آہوگیاں تردان ءَ بہارا کایاں۔ گوشتوں ٹیٹل من صیادیاں شکارا کایاں۔ گوشتے ماہیاں جڑکوکیں من سیاہ لنجیں شپاں۔ گوشتوں پہ رژن ءِ شوہازا من تہارا کایاں۔ گوشتے دیر انت چہ ترا ملک ءُ منی مسکیں زمین۔ گوشتے دیر انت چہ ترا ملک ءُ منی مسکیں زمین۔ گوشتوں ملک گولیاں، گوشتوں ملک گولے بیاں دوست تئی دیارا کایاں۔ گوشتے ہنکین ءُ ہما برزیں اسارانی سر انت۔ گوشتوں دلموش کنانا من چو مارا کایاں۔ ءُ گوشتے بندیگ من زوراک ءِ تمردیں دستا۔ گوشتے بندیگ من زوراک ءُ تمردیں دستا۔ گوشتوں چو کمبرا گوں سبزیں سگارا کایاں۔ ہو گوشتے شنک انت پہ ترا عابد تئی درگل بیا۔ گوشتے شنک انت پہ ترا عابد تئی درگل بیا۔ گوشتوں جہندم کن منا۔ گوشتوں جہندم کن منا سوچ من چکارا کایاں۔ اے صنعت ءِ سوال ءُ جواب ءِ یک جوانیں درورے ات۔ ءُ برزا من پیشترا واجہ سید ہاشمی ءِ شعری ءِ درور دات۔ مرچی ہاترا ہمینچو بس انت کہ ما دو سے صنعتانی پجاری شمارا کنائینت ءُ آہانی درور شمارا دات۔ آؤکیں مراگشانی تہا دیمتری بار ءِ تہا، بزاں چارمی بار ءِ تہا ما جہد کنیں کہ لہتے دگہ صنعتانی باروا گپ بجنیں ءُ آہانی مثال ءُ دروراں شمارا بدیں۔ ءُ اگاں شما مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتا، لائک، شیئر نہ کتا، ایشی الما سبسکرائب بکنیں، لائک، شیئر بکنیں ءُ ایشی ءَ گوں وتی دگہ دوست ءُ سنگتاں ہم شیئر بکنیں۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ ہسٹری میکر بلوچی۔ ہاوندے میار باہوٹ۔